no gold is not enough. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. اليوم إن شاء الله غنبداو الحصة الخامسة من مجموعة تعريف. C'est-à-dire on va commencer la cinquième séance. غير بالنسبة مثلا الكلمات اللي هما ضعافين مرة في الرياضيات باش يلحقوا لهذا المستوى اللي وصلنا له ضروري يشوفوا الفيديو الأولي والثاني والثالث ضروري لأن غادي يكون ضعيف في ليزانترفال في المجالات غادي يكون ضعيف مثلا في الدراسة ديال الإشارات ولكن كامل اللي ممكنين من هذا الدروس اللي هضرت عليهم دابا يمكن لهم وضعافين في الدومين ديفينيسيون يمكن لهم يبداو الحصة من الحصة الثالثة والرابعة ودابا الخامسة. قبل ما نبدا في هذه الحصة الخامسة لأن غادي نحتاجو بعض الحويجات اللي كنربحو بها شوية ديال الوقت اللي كنكونو كنخدمو هي سوليسيون ايفيدونت يعني الحل البديهي ديال واحد المعادلة. Bon, supposons on a la fonction f de x égale à x au carré moins 4x plus 3. إذا غادي نمشيو نعملو مثلا دلتا غادي نتعطلو شوية. دونك شنو غنشوفو؟ غنشوفو واحد الحل بديهي، الحل البديهي غادي يكون كيتراوح ما بين ناقص 3 و 3. غنشوف هنا شنو عندي هنا زائد 3. حنا غنلعبو بإكس غنعطيوها واحد لا فالور بحيث ملي غنجمع هذا مع هذا خصو يعطيني العكس ديال زائد 3 يعني ناقص 3. بون هذا الجواب غادي يكون ديال إكس غادي يكون هذا x1 doit être comprise entre moins 3 et 3. شوف هنايا وغتعمل هذا ديالها. بون دابا نفرضوا مثلا صفر la valeur de 0 voilà. On va calculer f de 0. Alors f de 0 égale 0 au carré moins 4 fois 0 plus 3. Donc il va nous donner 3. Donc 0 n'est pas une solution. Donc 0 n'est pas une solution. On va chercher une autre solution. La veille, il a peut-être maintenant f de 1. f de 1 égale 1 au carré moins 4 fois 1 plus 3. Donc égale 1 moins 4 ça fait moins 3. Moins 3 plus 3 ça fait 0. Donc f de x va s'annuler dans la valeur 1. غتولي صفر فملي غنعطيوها القيمة ديال واحد. Donc x1 égale à 1 est la première solution. Donc on va chercher la deuxième solution. La deuxième solution on a deux méthodes. بالنسبة للجواب الثاني عندنا جوج ديال الطرق. Bon, première méthode. Première méthode, الطريقة الأولى طريقة واحد. On va utiliser la formule de la somme. غنعملو المعادلة ديال الجمع. Bon, formule de la somme. يعني معادلة الجمع. المعادلة الجمع غنعمل x1 plus x2 égale à moins b sur 1. هذه هي المعادلة. x1 لقيناها هي فين هي؟ donc on va la remplacer par 1. donc 1 plus x2 égale moins b. ها هي moins ديال القاعدة. و b هي moins 4. ها هي b. يعني كاين بعض الكلمات اللي كيتخلقوا شويه في الاشارات. لا نعمل انا موال اللي عندي هنا ناقص اللي عندي هنا نعملو وغادي نشبر بي ها هي اونتر بارونتيز موان 4 سور ا. شحال هي؟ هنا هي 1 دونك سور 1. دونك 1 بلس x2 égale moins par moins كيعطينا بلس 4 sur 1 égale à 4. donc x2 égale à 4 moins 1 égale à 3. donc l'ensemble solution غادي يكون عندنا 1 et 3. Deuxième méthode
méthode. الطريقة الثانية on va utiliser la formule des produits. غنستعملوا المعادلة ديال الجدع. Donc formule des produits. Donc formule des produits شنو كتبغي تقول x1 fois x2 égale à c sur 1. Bon, bien sûr, نتوما كاملين غتقولوا لي ودي ملي غنعدل لكم هذه الدوزيام ميثود غتعجبكم الدوزيام ميثود على البروميير لان خصوصا ملي كيكون الدوزيام ميثود فيها غير x1 égale à 1 كنتهناو. شوف هانتوما x1 égale à 1 donc on va remplacer x1 par 1 ياك. donc هنا عندنا 1 fois x2 égale à c sur a. c هي 3 a هي 1 هي فين هي. donc x2 égale à 3. Voilà, donc, on a dans son solution égale à 1, 3. انتم كتشوفوا دابا هذه هي الحل البديهي المعادله من الدرجه الثانيه. دونك هذه انا عطيتها لكم علاش؟ لان بعض الخطرات كنكونوا شويه مزروبين وكنكونوا امتحان كيكون طويل ولا شي حاجه كنشوفوا كاين بعض التلاميذ مثلا دغيا كيخرجوا. علاش؟ لانهم عايقين بعض لي زاسيس اللي كنعملوهم كيخرجونا دغيا. والتلميذ اللي ما كيكونش عارف لي زاسيس كيبقى مسكين يعمل الدلتا ويعمل اكس 1 و اكس 2 وكيتعطل. دونك فوالا غادي نشوف دابا شنو سميتو لا سوليسيون ايفيدونت بور اون ايكواسيون دو 3 degré. جو في دوني ان اكزومبل. غادي نشوف الحل البديهي اذا كانت عندي معادله من الدرجه الثالثه. Par exemple, عندي دابا 3x3 moins x au carré, voilà, f de x égale 3x3 moins x au carré moins x moins 1. هنايا بعينك مغمضين غتقول لي الحل البديهي غادي يكون هو شنو؟ الحل البديهي غادي يكون هو واحد. علاش؟ لأن شوف 3 في 1 3 ناقص 1. شوف خلي هذه 3 في 1 3 لأن 1 puissance 3 هي 1. Donc 3 fois 1 3. هذه غتعطينا 1 au carré هي 1. Donc moins 1 moins 1 moins 1 ça fait moins 3. 3 moins 3 égale à 0. هانتوما شوف f de 1 égale 3. 1 à la puissance 3 moins 1 au carré moins 1 moins 1. Donc f de 1 هاي غادي تعطينا هنايا 3 fois 1 3 moins 1 moins 1 moins 1 donc ça fait pardon moins 1 ça fait 0. دونك هنا شنو غادي دابا جبرت الحل الاول لان هذه l'équation du troisième degré a 3 solutions. Donc je dois chercher la deuxième et la troisième solution. باش نفتش على الحل الثاني والحل الثالث je dois faire la division euclidienne. division يعني غنعمل القسمه الاقليديه. شنو غناخذ؟ حيت دابا شوف جبرت x1 ايكال 1. دونك اش غنعمل هنا؟ غادي نشبر هاد x1 غادي نحولها لواحد المعادله غنعمل لها x موان 1. اذا كان عندي هنايا بلس 1 غنعمل موان 1 هنايا. شوف ونفرضوا مثلا جبرت x1 جبرتها موان 1 غتكون عندي x بلس 1 غنقسم على x بلس 1. واش فهمتوني في هذه ولا لا؟ دونك انا غنعاود ربما ما شرحتش مزيان. غادي نشبر هاد اكس. شوف شحال ما كان عندي هنا سي بوزيتيف غنرد ان نيجاتيف غنقسم على اكس ناقص 1. كان عندي ان نيجاتيف غنردو بوزيتيف وغنقسم على اكس بلس 1. هذه بحالها اخرى ماشي اللي عندنا. دونك غناخذ ليكواسيون ديالي 3x puissance 3 moins x au carré moins x moins 1 divisé par x moins 1. وغنعمل القسمه ديالي العاديه اللي مسالس كنعملها. بون شوفوا هنايا ملي كتكون مثلا عندك واحد القسمه ديال واحد العدد مثلا a sur b كتعطيني باغ كتعطيني q وكيبقى r. Donc a à quoi égale à a égale à b fois q plus r. من بعد غنستعملو هادي. دونك اجي نقسمو هادي بعدا هي الاولانيه غنعمل 3x puissance 3 divisé par x. هي 3x puissance 3 divisé par x. اش كتعطينا x3 par x كتعطينا x2 ياك هي غتعطينا 3x2. هاهي 3x2. دونك دابا غنعمل الضرب 3x2 par x كتعطينا plus 3x3 غنعمل العكس ديال هنايا موان 3x puissance 3. دونك عاود 3x au carré fois moins 1 كتعطينا moins 3x au carré
كنعمل هنا plus 3x au carré. Donc je vais additionner l'ouli مع الثاني, le premier avec le deuxième. Donc 3x3 moins 3x3 ça fait 0, plus x au carré moins 3x au carré كتعطيني 2x au carré. عاود غنشوف 2x au carré divisé par x, غنقسم على x, غتعطيني 2x. Donc هيا غنعمل هنا plus 2x, et là on va multiplier 2x par x كتعطينا plus 2x au carré, غنعمل العكس moins 2x au carré. 2x multiplié par moins 1 كتعطيني moins 2x au carré, غنعمل plus 2x, là où avec moins 2x غنعمل هنا plus 2x. Donc je vais additionner 2x au carré moins 2x au carré ça fait 0, moins x plus 2x ça fait x. Donc on va aussi diviser x par x, كتعطيني 1. 1 multiplié par x كتعطيني moins x, 1 fois moins 1 كتعطيني moins 1 كنعمل هنا plus 1. Donc هنايا x moins x ça fait 0, ou moins 1 plus 1 ça fait 0. Donc شنو غتعطيني؟ غتعطيني f de x égal شنو كتعني عندنا؟ شنو قلنا؟ كنضرب هذا في هذا وزيد عليه لو ريست est 0. لو ريست بقى لنا صفر ياك. دونك غنعمل هذا، غنعمل x moins 1 fois 3x au carré plus 2x plus 1. Donc plus le reste est 0. Donc ما حتاش نعملو، كنخليها هكذا. دونك دابا بغيت لي deux autres solutions. Les deux autres solutions نخرجهم لهنايا. هنايا بطبيعة الحال ما عنديش شي بلاتي إذا الحل البديهي كاين ولا ما كاينش. إذا عملت هنايا f de 1 ولا g de 1 غنعمل égal 3 1 au carré. لا عملت moins 2x. لا إذا ما عنديش شي solution arbitraire، هذا هو داك solution évidente. دونك شنو غنعمل هنا؟ غادي دابا هذيك خصني نخرج هذه ضروري خصني نعمل دلتا. دونك 3x au carré plus 2x plus 1 égale à 0. Delta b au carré 2 au carré moins 4ac 3 fois 1. Delta égale 4 moins 12. Donc شنو كتعطيني delta égale à moins 8. Delta est inférieur à 0. Donc هذه 3x au carré plus 2x plus 1 n'a pas de solution. Donc هذه هي elle s'annule seulement pour la valeur de 1. هذه كترجع صفر غير في la valeur de 1. Donc la seule solution اللي كاينه بالنسبه لهذه المعادله 3x au carré moins x au carré moins x moins 1 égale à 0. Donc l'ensemble de solution هو كيعطيك 1. Donc انا قبل ما نبدا في domaine de définition d'une fonction du troisième d'une fonction là هذاك ديال polynôme du troisième degré، حيت غادي نعطي بعض التمارين اللي غنحتاجو هادشي هذا. اذا في الحصه اللي ما جا انا دابا غنعمل لا سويت دو لا سيونس 5 في الحصه اللي ما جا ان شاء الله، باش هادو ما نبقاش نعطي لهم التفصيل بزاف، غنكون شرحتهم بالسوفيت الشرح ديالهم هنايا. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته. And I'll go